نام بانڑی بلوچ ایں، من گومازی ءِ نندوک آں و انوں من ادا کوئٹہ ءَ پہ وانگ ءِ سلسلہ ءَ اتکگ و انوں من the first step school ءَ ہپتمی کلاس ءَ وانگ ءَ آں۔ دیما مطلب من میوزک وانگ لوٹاں۔ مطلب میوزک ءِ شوق منا کسانی ءَ چہ بوتا، مطلب کسانی ءَ منا گانا گوش دارگ ءِ، گانا جنگ ءِ سک شوق بوتا نا، گڑا پدا ما ہما ٹائم ءَ سوچتا کہ مطلب فیوچر ءَ میوزک واناں۔ بانداتیں رژنائی زندے ما لوٹوکیں وانی بیا زانی، گژن و گریبی ءَ ہمراہ ما زورا روانی بیا وانی، پجار ءَ درگیجی شر و ہرابانی وانی بیا زانی، لبزاں گلابانی وشبو کتابانی وانی بیا زانی۔ وانگ کسانی ءَ انچو ٹی وی ءَ گانا لگتا، ما ہمے اشکتگ، منا وش بوتگ، ما انچو جتگ، ہمے گوش داشتگ جتگ۔ ڈانس ءِ شوق ما مطلب لہتے انچیں فرینڈزاں چہ منا لہتے مچیں لہتے آیاں ڈانس کتگ، من چارتگ ڈانس چون وش مطلب کناں، چون وش لگی تی باڈی چون موو کاں، تی دست و پاد سوراں۔ گڑا من ہمدا چو کمو شوق لگتا، من گوشتا ما اوں ٹرائی کناں۔ من کہ ٹرائی کتا من چارتا ما اوں شر کنی، گڑا ما اوں گوشتا کہ ما اوں نوں ڈانس کناں۔ بلے پدا کہ مئے کلچر ءِ توکا اشاں گوشتا کہ مطلب ڈانس شریں چیزے نہ ایں، مئے مطلب بلوچی کلچر ءِ توکا نیست، گڑا ہمے واسطہ من چو پدا ڈانس ءَ چہ کمو دور بوتگاں۔ من ہمے انڈین موویزانی توکا باز چکر دیستا، ہمائی ءَ چہ من کمو انسپائر بوتگاں، گڑا من سکتا۔ اے کلاسیکل ڈانس ئیگا، او منی کوشش ہمیش کہ دیما مطلب بوانانی۔ تیرے عشق کی انتہا چاہتا ہوں، میری سادگی دیکھ کیا چاہتا ہوں۔ تیرے عشق کی انتہا چاہتا ہوں، میری سادگی دیکھ کیا چاہتا ہوں۔ تیرے عشق کی یہ جنت مبارک رہے زاہدوں کو، یہ جنت مبارک رہے زاہدوں کو، کہ میں آپ کا سامنا چاہتا ہوں، میری سادگی دیکھ کیا چاہتا ہوں۔ تیرے عشق کی۔